عزوز سلامتنا تقبلون إذا زينة تقرنيا 24 يوتيوب شانل تخطاتلتي كما يتصنحوا نلوم على زحرنا يوم زيناتات بخمس الساعة قربوا يوم حابيركم نتصنحوا بريزيدنت أمريكا دونالد ترامب استفلالين أن حد زقاجون زتحلال خن مجلسات بمهاب عالم كزرارو حدير له. بريزيدنت ترامب استفلالي بوتات كوينو أبزهبو مجلساتن أبتبع لزوننا محبرة ومرخة بتروس سوشيال أبتصحفهم حبريتاتن لو مليت تراي بزعبا معصاون مخفات المصاب هرمزن مس إيران يقبر بزعبا زلون يسمى معزتن بزعبا سب سلطان إيران إسرائيل زملكتو بزوحات حبريتاتات كزرقحي حدير زلو. حدا كابتو زرارب تزنبرو ناي ترامب نايلوم ليت مجلسات إيران بزعبا زقبر زلو زت السلام زملكات انتخون دس بي اس نوس أبزهبون أي تليفون قال محتتون إيران أب كل نجار تسمع مع إذا هيوات النيا قبل تسمع زلو إيرانويان بحفش أب زبلكوهم كله تسمع معهم بفلايد ما يورانيوم من نيني كل رات وارن مسرح زخلو كلهم مسلات ياتن عين مهاب تسمع معهم يوم زبل انتخون أزي عاوت زتوغنا تصف كل قداي يدحر مبال نتز تخزن يورانيوم نموصاون ناي أمريكا مدراو سراويت نمرت إيران أياتون يخبل يقلي زلو يخون برنا بوريدنا ساعتهم كوينا خنوصوينا دحري دمان كل ناي نيكلر حروج طاريقنا ناب هاجرنا أمريكا خنوصوينا كبلي يقليصو بتوسخ إيران كم بعد حزبولله حماس نزامسلو قدلتات مدقاف نمقراط بوقع تسمع مع إيدا هيواتن يا كبلي ونسي بيس نو يسقليصو زلو بريزيدنت دونالد ترامب مسي بي اس نيوز كم زدحر مبالو دحر حيدت ساعات دما مستخالنا أمريكا مربو حاريتا بلومبرغ أبز قبرو قال محتت جن إيران ناي نيكلر بروغرامان زي توسنا جزيه دون مبال تسمع معلا نتناي نيكلر مسارحتاتن مسالطياتاتن أمريكا نمهاب جن أي تسمع معتن بمبال من حد حدو تجاراتشو زخنا مجلساتي يهي وزلا دحر يدمان إلتو دحر حيدت ساعات دما مسنا إنجليز مربو حبريتا رويترز بتليفون أبز قبرو قال محتت أمريكا مس إيران بتصبغون بهداتن تحت وريدا بعبيت ماشينات بمقعد نتستخزن يورانيوم نموصا خسرح تسمع معنا لنا خبلي يقليصو ترامب بدخال وغن لوم ليتاب غزات اريزونا ابز غبرو ناي مرچ قسقسا دما نت يورانيوم ناب امريكا كم زوسدو بمتممان ام مدرخ كغلصن كطنقن يتسمع زلو وايت هاوس قربت كم زلو زنغرلو اكسيوس زتباهله مربه بحبريت ان منچታት وايت هاوس تقيسو كم زملكتو دما امريكان ايرانن بغنزب ينز درادرا زلو بمبال امريكا عقيتاتو خاب زلانا ايران غنزب 20 بليون دولار نيران نمهابن ايران دما تناي نيكلر مسارحتاتان اب امريكا خسدد نمغبار يسرح لله كبل غليص منبارو ذكرن تخون لازم بزملكات لو مليتي بريزيدنت ترامب تحتيتو نيري بحقين ايران 20 بليون دولار نمهابن كل ناي نيكلر مسارحتات صريكا بزعبا موصان تميايطلخم ديخم زبل كاب غازيتنياتات نزغربل حتو 10 سنتيم كان ايران هيبن كبل يملاشي بزلو زعبا تسمع ذاته معسكم زفلت مستحاتته دما كلتيوم وغنات اموداتا زسومن مالتو صباح سنبت اب اسلام اباد كم زراخبون تسمع معك ساب زازم دما امريكا اغداتاتا خطقصل مخانا يغليص زلو يخون بار سب سلطان ايران مدار ترامب بقلطفون بقطاعن كنصغو يوم حديروم زلو امونغو ايرانن امريكان زلو ناي ساعات فللي عبي بمخانو اب امريكا قطر خون كلو اب ايران دما ليتيو انت هنا غن سب سلطان ايران مدار ترامب ككتاتلون كنصغون سلاز حدرو دقاس زوسدم كاي يمسلو نخبالو غيرو ميزلو وهاب قال منستر غداتو صايران اسماعيل باقاين هاغراو تلفزيون كم زغلصو نا ايران زمعبل يورانيوم ناب زخون بوتا اي محلالفنيو مس امريكا كم ز عينت ነገር اي تزاراربنان بريزيدنت ترامب نبعدون تايبل كم زلكو از تردو اي مسلنا انكبل يغليصو تزمعبل يورانيوم كم حمد ايران عنا قدسيو از قدس حيلنا دمان امريكا حليفنا اي نهبنينا كبل يغليصو بخومن امريكا حليفنا نهبن تخوينا دا سلمنتاي تواغينا كبل زحاتته تحلافي بزخونه كنتات ناي نيوكلير حيلنا ناب زخونه بوتا اين محلالفن كبل يغليصو افو غباي بارلما ايران محمد باقر قاليبا في بوغنو ابنايكس محبرا مرخبتاتو كم زغلصو ترامب ابز حلف حد ساعات زلعلم شوعت زتفلالي مدارات فصم حساتيوم بمبالا قليل ولا بز كل حسات زي كيناتاي سعرن نهزبو بمحساوي كساب حجون صانيحو حجون نهزبو بمحساو ناي حسوت عاود كمغبوم يدللو نحنا غن حدا نجر نفلطينا ترامب استزارو زربا كله ناب زخون ايبصحن حسوت يقبل يغليص زلو وهاب قال حلوا سور ايران ابراهيم زولفاغاري بوغنو ايران ابراي نيوكلير اصوارا اي تدرادرتن اي كتدرادرن ونيا بمبال هاغرنا كبر زلو سلام كمتدلن لو علاونتنا متكلاتنا ناطبينا خمن نخبرن كحبر فتو خبل يغليص زلو
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጉዳይ መጻብ ሆርሙዝ ካልዓበ ውጥረት ዝሰፈኑ አጀንዳ ኮይኑ ሓዲሩ ዘሎ ኢራን ትማል ምሸት ኣብ ዘውፅአቶ ናይ ህፁፅ ዜና መጻብ ሆርሙዝ ካብ ሕጂ ንድሓር ንመላእ ዓለም ክፉት እዩ እቲ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ምስ ኣሜሪካ ክሳብ ዝቐፀለ ንዓለም ናይ ነፃ መመሓላለፊ ኮይኑ ከገልግል እዩ ክትብል ዘፍለጠት ኢራን ዝኾነት ሃገር መርከባ ብሰላም ክትሐልፍ ከም እትኽእል እያ ገሊፃ ነዚ ስዒቡ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ዝሃቦ መግለፂ ድማ ንኢራን ዝተኸበረት ኢራን ሆነራብል ኢራን ኢሉ ብምፅዋዕ መጻብ ሆርሙዝ ከፊታተላ ካብ ሕጂ ንድሓር እውን ከቶ ከም ዘይተዓፅኦ ኣረጋጊፃ ትለላ እዚ ብጣዕሚ ጽቡቕ ውሳነ እዩ ብምባል ንዓለም ዘገረመ መደረ ኣስሚዑ ዝነበረ እንትኾን ይኹን እምበር ትራምፕ ሎም ለይቲ ኣብቲ ባዕሉ ዝውንኖ ማሕበራዊ መራኸቢ ትሩዝ ሶሻል ከም ዝፀሓፎ ድማ እቲ ምስ ኢራን ዝግበር ዘሎ ዘተ ክሳብ ዝዛዘምን ኢራን ስምምዕ ተኽሲ ደው ምባል ክሳብ እትፍርምን ኢራን ነቲ መንገዲ ማይ ከፊትናዮ ኣለና እንተበለት እኳ ንሕና ኣሜሪካውያን ግን ነቲ መጻብ ሆርሙዝ ዓፂናዮ ክንፀንሕ ኢና ክብል እዩ ገሊፁ ትራምፕ ኣብዚ ዘገርም መግለፂኡ ወሲኹ ኢራን ብሓገዝ ሕቡራት ሃገራት ኣሜሪካን ብናተይ ሰናይ ፍቓድን ነቶም ኣቐዲማ ኣብ ባሕሪ ዘንፀፈቶም ኩሎም ነታ ጉኽ ተውፅእ ከም ዝቐነየት ብምግላፅ ሕጂ ድማ ኩሎም ከም ዝተለዓሉን እቲ መገዲ ማይ ሰላም ምዃኑን ሓቢሩ እዩ ኣፈ ጉባኤ ፓርላማ ኢራን ጋሊባፍ ግን ነቲ ናይ ሎም ለይቲ መደረ ትራምፕ ስዒቡ ኣብ ዝሃቦ መብርሂ እገዳን ተቐፂሉ መጻብ ሆርሙዝ ክፉት ኮይኑ ኣይክፀንሕን እዩ ክብል ኣጠንቂቑ ኣሎ ወሲኹ ድማ ነቲ መጻብ ንምሕላፍ ብኢራን ብዝተሰመየ መንገድን ኣብ ፍቓድ ኢራን ዝተመርኮሰ ከም ዝኸውን ብምግላፅ ኣብቲ መጻብ ዝመሓደሩ ሕግታት ብማሕበራዊ መራኸቢታት ዝውሰኑ ኣይኮኑን ትራምፕ ፕረዚደንት ኣሜሪካ ክንሱ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝጽሕፎም ነገራት ግን ንፕረዚደንት ዘይምጥኑ ተራ ዘረባታት እዮም ብምባል ድማ ነፂግዎ እዩ ንሕና ንመጻብ ሆርሙዝ ንዓለም ከፊትና ያለና ንስኻትኩም ግን ዓፂኹምዎን ተቐፂልኩም ንሕና እውን ምዕፃውና ይተርፍን ክብል ብቁጣዕ ገሊፁ በኻል ወገን ድማ ናይ ሎም ለይቲ ናይ ትራምፕ ነቐፌታታትን መርዛም ቃላትን ቁጣዕን እገዳታትን ናብ ተኻለይቲ ሃገር እስራኤል እውን ዘነጻጸረ እዩ ነይሩ ትራምፕ ናይ ቀረባ ዓርከይን ዝበሎ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ዘቆጣዕን ዘሰንበደን መግለፂ ይሂቡ ዘሎ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ሓይልታት እስራኤል ካብ ሕጂ ንድሓር ኣብ ልዕሊ ሊባኖስ መጥቃዕቲ ከይፍጽሙ ከልኪለዮም ኣለኹ ክብል ኣብ ማሕበራዊ መራኸቢታቱ ድሕሪ ምጽሓፉ ቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁ ብውልቁ ኣዝዩ ከም ዝተቆጣዐ ማዕከን ዜና ኣክሲዮስ ገሊጹ እዩ ንመንግስቲ ኣሜሪካ ቅርበት ከም ዘለዎ ዝግለጸሉ ኣክሲዮስ ንምንጭታቱ ጠቂሱ ከም ዝበሎ ሰበስልጣን እስራኤል ነዚ ናይ ትራምፕ ጽሑፍ መጀመርያ ኣብ መርበብ ሓበሬታ ዳንበር ብወግዓዊ መንግስታዊ መስመራት ከም ዘይፈለጥዎ እዩ ተገሊጹ ዘሎ ትራምፕ ኣብቲ ጽሑፉ እስራኤል ካብ ሕጂ ንድሓር ንሊባኖስ ብቦምባ ኣይክድብድብን እያ እዚ ከይገብሩ ብሕቡራት መንግስታት ኣሜሪካ ተኸልኪሎም እዮም እስራኤላውያን ብዘይባና ምንም ክገብሩ ኣይኽእሉን እዮም እቲ ዘሎ ነገር ሕጂ ክውዳእ ኣለዎ እኹል ማለት እኹል እዩ ኢናፍ ኢዝ ኢናፍ ክብል ኣጠንቂቑ ኣሎ እቲ ፕረዚደንት ንኣክሲዮስ ኣብ ዝሃቦ ቃለ መሕተት እውን እስራኤል ካብ ሕጂ ደው ክትብል ኣለዋ ህንፃታት ምፍራስ ክቕፅሉ ኣይኽእሉን ኣነ ካብ ሕጂ ንድሓር ነዚ ኣይፈቅድን እየ ኣነ እንተዘይፈቒደ ድማ ዋላ ሓንቲ ክገብሩ ኣይኽእሉን እዮም ብምባል እዩ ኣብቲ ቃለ መሕተቱ ገሊጹ ዘሎ እዚ ተሪር መጠንቀቕታታት ትራምፕ ዝወፀ ድማ እስራኤልን ሊባኖስን ኣብ ናይ 10 መዓልታት ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ድሕሪ ምብፅሐን እንትኾን ኣሜሪካ ንመዓልታት ከምዚ ዓይነት ስምምዕ ንኽግበር ክደፋፈ ምጽናሓ እውን ዝዝከር እዩ ኣክሲዮስ ከም ዝሓበሮ ኔታንያሁን ኣማኸርቱን ትራምፕ ንእስራኤል ከም ትእዛዝ ተቐባሊት ሃገር ጥራይ ገይሩ ምቕራቡ ከም ዘዋረዶም ተሰሚዕዎም ኣዝዮም ሰንቢዶም ከም ዘለዉ እዩ እቲ ማዕከን ገሊጹ ዘሎ ነዚ ስዒቡ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝርከብ ኣምባሳደር እስራኤል የቼርተልን ሓዊሱ ካልኦት ሰበስልጣናት ሃገርን ፖሊስ ኣሜሪካ ተቐይሩ እንተኮይኑ ንምፍላጥ ካብ ዋይት ሃውስ ህፁፅ መብርሒ ሓቲቶም እዮም ሓደ ናይ ኣሜሪካ በዓል ስልጣን ንኣክሲዮስ ከም ዝገለጾ ድማ እቲ ስምምዕ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ወተሃደራዊ ውፍር ከም ዘይተካይድ ዝገልጽ ኮይኑ ይኹን እምበር ንዘጋጥሙ መጥቃዕትታት ርእሰ ምክልኻል ናይ ምግባር መሰላ ዝተሓለወ እዩ ክብል እዩ ገሊጹ ዘሎ ኣብ መወዳእታ ትራምፕ ቃለ መሕተት ቅድሚ ምክያዱ ቅድሚ ሒደት ደቃይቕ ድማ ሓንቲ ናይ እስራኤል ድሮን ኣብ ደቡብ ሊባኖስ መጥቃዕቲ ከም ዝፈጸመት ተገሊጹ ኣሎ ሂዝቦላ ነቲ ስምምዕ ብምጥሓስ ኣብ ልዕሊ ሓይልታት እስራኤል መጥቃዕቲ ከም ዝፈነወ ዝገለጸ ምንጭ እስራኤል ሓይልታት እስራኤል ድማ ነቲ ስጋኣት ንምውጋድ ናይ ዓርሰ ምክልኻል ስጉምቲ ከም ዝወሰዱ እዩ ሓቢሩ ዘሎ